بسم اللہ الرحمن الرحیم۔ منی عزیزاں، رمضان روگائیں، نیمہ قریبیں یا نیمہ گوستہ، بلے ما و شما چونیں؟ چچو چکر ما قرآن در برتہ؟ ما وتارا جواب بدییں۔ مئے روچگ چوناں؟ ما صرف جسم روچگ داتا، روچگ کتا، اگاں وتی زبان ہم گناہ چہ روچگ کتا، وتی گوش ہم ما گناہ گوشدارگا چہ روچگ کتگاں، ما وتی چم گناہ چارگا چہ روچگ کتگاں۔ اگاں صرف ما وتی شہواتا چہ، خوراکاں چہ دیریں۔ اے جواب عزیزاں وتارا جست بکنے، وت جواب وتارا وت بدیے۔ اگاں شما شر کنگائے، شتر بکنے۔ اگاں ہر یکے کمزوریں، آ ہمے دعا اللہ رب العزت کرا بلوٹی کہ آئیا طاقت اے چیزے بداں کہ آ روچگی حقا بزاں و بدنت روچگی حقا۔ عزیزاں، ما انگا عبداللہ بن عمرو بن العاص رضی اللہ عنہ حدیث وانگائیں کہ ہمے اشی روایتا چیاں۔ بہترین روچگے باب چیرا کتاب الصیام، کتاب عمدۃ الاحکام۔ اے حدیث فرمائی صحابی الجلیل عبداللہ بن عمرو بن العاص رضی اللہ عنہ کہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ان احب الصیام الی اللہ صیام داؤد۔ بہترین، شترین روچگی داؤد علیہ السلام روچگی۔ و احب الصلاة الی اللہ، کہ پیسرگیں حدیثاں، پیسرگیں دیوانا نماز ذکر نیا، اے یا نماز ذکر ہم ہستیں۔ کہ و احب الصلاة الی اللہ صلاة داؤد، بہترین نماز داؤد علیہ السلام نماز ہیں۔ کان ینام نصف اللیل، آ شپ نیمہ وپتا، و یقوم ثلثہ، شپ سیکیا ایا قیام وانتا، تہجد کتا، نماز وانتا، و ینام سدسہ، ششکیا آ وپتا، و کان یصوم یوما و یفطر یوما۔ آ روچے روچگ بیتا و روچے دپچ بیتا۔ اے حدیث مارا رسول صلی اللہ علیہ وسلم توجیہ دیگائیں، ہمے سرپدی دیگائیں کہ اگر تو لوٹے عبادت کنے، گڑا بہترین عبادت چی ایں؟ ہمشی کہ اللہ رب العزت قرآن ذکر کتا و ہمشی کہ مارا رسول صلی اللہ علیہ وسلم توجیہ داتا۔ یک لوٹی ما روچگ باں، گڑا بہترین روچگیں، اے روچگا چہ بہترین روچگ نیستیں کہ یا روچے روچگ بی یا روچے دپچ بی۔ اگاں لوٹے تو قیام وانے، تہجد کنے، گڑا شپ نیما بواپس، سیکیا نماز بکن و ششکیا تو پدا بواپس۔ ترا جسم حق ہم رسیتیں، تو وتی جسم ہم حق دیے، وتی لوگیاں ہم حق دیے، تو وتی رب ء وتی دین ء حق ء ہم دیئے۔ و عبادات عزیزاں، ہر چیزی ما گوشیں کہ ہو شریں چیزی ما اشیا کنیں کہ مارا اجر رسی، انا۔ ہر چیزی ء اللہ رب العزت مارا حکم داتا و رسول صلی اللہ علیہ وسلم مارا حکم داتا۔ و اطیعوا اللہ و اطیعوا الرسول۔ اللہ رب العزت مارا حکم دات، فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول۔ اگہ یک چیزی ء شما خلاف بی، گڑا ایا بچار کہ اللہ رب العزت و اے رسول صلی اللہ علیہ وسلم چے گوشنتے اے چیز بابتا۔ و بہترین اعمال ہمیشہ کہ ہنچو ما پیسرگی دیوان ذکر کتا کہ ہا اللہ رب العزت احکامانی چیرا بباں و رسول صلی اللہ علیہ وسلم سرپدیانی چیرا بباں۔ ما وتی طرفا ہر چیزی ما گوشیں کہ شریں کننیں، اگاں ثبوت نیستیں، اشیا مارا اجر نرسی۔ ای یک بدعی بیتیں۔ بدعت چی عزیزاں؟ بدعت ہمیں چیزے کہ ما گوشیں کہ ای دین تہا ما اشیا کنیں مارا اجر رسی و ای چیز نہ قرآن و نہ رسول صلی اللہ علیہ وسلم وتی سنت ذکر کتگاں۔ ہمیں بدعتیں۔ گڑا اللہ رب العزت کرا ما دعا لوٹاں و مارا شمارا اللہ رب العزت دین سمجھا، سرپدیا و دین سرا عمل کنگا اللہ رب العزت مارا توفیقا بداں۔ ہمیں طریقہ کہ مارا دینا سکارینتا۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.